Eğer zorabaş günde der ki 16 kilometre der ki bu hava değil. Aşırı ama metin iyi. Ama metin aşırı olarak. Ama ana lu ammala mahati ciğer bakır ama ana ciğer bakır dönü. Nabim İbrahim'i er zorabamı o am vedra ana gademiş kuru işdik ki ecbi vedram. Az 1956'lıyım mı kadbe şeşesi yok zaman. Zavutu beri emri gündavu meşakul ediyiz. Duyam gündavu meşakul şakul ediyiz. Hul yemediyiz, meçer ediyiz. Eba atırmış divani bu, bu atırmış tanam ediyiz. Meşvani diker. Hem hep ki babi mi gihaçtı ya meşvani iker, mercoğut kır. Yani yaşamam mı bir evde basfı. Zavutu ya beri insan rahat bu. Geçim çava normal bu bacı. Yani kalbi merhat bu. Sebep ana çok az pırtış pırbunu icadı kalbime narahat. Gala mı ne di? Minnane karşılık ciddi. Yani ceh o noku gönüm ne yapıyor ya kız Ayşe abi bu medibir. Ayşe abi dehir ama vaat var. Mevkoş şubani giyi. Ava havudu kağıt dedi. Amdi bir havudu dedi. Ava baran et kebi. Dekkum teyde bu, büşkül teyde bu, tış teyde bu. Ben vana me. Me tasa kolay da kızı hemen çizdik ama sarı ağabey dikirdim ama bedkuar. Me va atı bu yaş, ya pivaz ekmeği be bra. Nane me turat açtı bu. E yaşta beşe me şubani vakitiye dike, işte ve me havini me pali dike. İcam nizay pali bu ka rahmetiye babim go khubbe alimin vildasu qaynağı teyi de ta çika bu uyuyorum. De kızın vuk demire ki de kız qaynağı de kızın seriye teyi hua. Uyuzanim ne zayıf ka. İcabı da kırım derketim. Ama alim icabı kırım ama icabı tanıya kop kırım. İyi bir çeyi bir çeyi edeyim ben kırım dekir. Ve çarki haya ha bu. Babi ama vani şiriyat mı dekir de gud. Yek icabı mesir be khalo be apu navi ve hennedin. Ya ana öz navi ve dedim. Mesela ana ba amirim az bebe baş şey sağlı. Dibe İbrahim. Ya yek ez bu zamanı bu takhali İbrahim. Ap İbrahim. Mevi havi me ما يعني توصية كرم ده هواني ما مقبول دي جاء أنا هاد هذا الزمان نباش ده الزمان خراد ده كي جاء أنا جي نو كي بريني إيه بري ده باش هو حيوان هو تربية وان هو شو بابي مرة وقتي ك أبي مرة شو وقتي ك مرة شيئة ك ما قول شيئة تي وان هالك تذكر شيبا ما وقتي ك ده ميوان ده هاتن ما خدمة ذكر مغزمتا میوان آدکر و تیک میوان را با پی به ایده مز چوجا هلا ویالی ایجا ما ایده تنشیبا خود خور از نام میوان مزم بو مغزمتا میوان گلا با مو ای مزن ابو سرکی ما غزمتا وان دکر چای وان دابر و چاکی قاز جاگی ما و کانا تو پو دوال گزی تو برش مشتی وان تو نو با تو مشتان ابو هری لامپ ابو چرا ابو ve dayı hepki hepki şey olan baş bu lukuz hatın bunda. Değil lukuz. Ev lukuzana çelik kaz ucağı bu da ben kaz ucağı çelik. Esay agır çelik eş olsa kaz ucağı çelik. Dostani çava bu yeki iş hep hesbı kına dağıtın şey ula havdu dağıtın ve daşko sıfı adıkırın. Ya kala arş ve eşrak odıkırın, kaltışmış divan yedikırın. Ey dağvak bavye batanda bavye man ve bir çabuk utami her dağvaki ya dereki falan ki. Ve şevra kopu kına bir çasa ve davi ya ağacın rabandı neki ya mir kuştu neki ya sinurin admerdeki aramanda var dağıtın. Denk beş beri gün daha bu dağıtın. Yeki denk beş madem var bu kanat teyi bu radyo televizyon düşmüş diye vayın tüne bu. Radyo akma bu yek pelipis bu kanat teyi bir ama gündi kız daha dugu Hacı Mehmet dugu radyo pelipis saniye dugu kamiş ve haberler ha. Ve kanat teyi bir ama yeki gündiye mevbu tırki tamı zani bu. جاکی یه زلام خوش دیم دی فیکان زلام اگو چه بود مگو قید دیمه فیکان تشته که گو آتی یاشنا بی چوشو خسانه گید بیشه و واپیم کرد جای پیم تا گیری سانیم این ای کوکول مزونی مخوانده بود مش ترکی فیم دکیم ای کوکولی بود مزانی بود دی بیچه یا گل کاری ایم ترکی نزانی بود ایم ترکی زانی بود جوان دو آواز بی آواز بی آواز بی بابه من مختاری گوند بو بیستو او تشتک سال اما بیستو شش هفت سال مختاری گوند کرد خاطر فقیر پرزانی بو اوه بلگش بود دعوه کش بود سینوری عردکی با تا ایل حس او آلی وقیف اولا دنویسی دچو سبه حقی تانمیز کش بو حقی دچو حقی وان
چیکری زواجا و چاکی د تری اواتی گ بوگتانی ل هسپاد کرن ام خپل هسپی ک بوانی ل ل هسپاد کو بر بو دوری کتو او تانی و درو ی انا ایجاوات دگون سالونی د کتنن من نفرت جیسینا انا جانا مسلمانش بو دعویلات شین پی مره مره دهر و حال و حرکتی و دوگون سالونی هم مدیم از خواه نفرت جیسیم اینه که جیوانی بسکرم در حالی بجی زمان تاقیه ازی در به بسکرم جغرا خوبا خوب نیزگاه تاقیه ازی بیابا تاقیه منو باز درم از نکا بیده پر زیده بسکرم احلاقی منی اینجا بگ زیده خوب فعش دکن احلاقی منی گل کاجی بابی وان جیوان وقتی که بدیانا یعنی مبخوا یعنی مش پیشا مسوال کرد گو بابی لوکو بابی کشکی بدیا بگو تاکیزا فلان کس از ذات مقول رسول خدایش لای خورم قازم لو احتراز نذکر دوگو تمام وای بابی ما گوتی تمام دعوامر ایا از قاشی وی هاوی برمیان ان از نگره کچکو لوک هفته بینین یعنی دا هفته بینین دا چیتر بی بی کر بی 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 لال بی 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 لبن نهاوی گتری مرا سوال کیزک جامعی را بی مرا بخوازه ای اصلی به مره الهر بکه ای آن که که اصل همه هزار یک یا مایی یا نمایی دیوی همه وقتیزا فرانکت خوشو بود تمامی هم خوشو بودی نقد با اونا ناف شغلی من مجود کر او پس بود ایم بخواه من هر دو سنعت کنه من ناو عرده خود کبر بدان عرده من تب کبر بود من بجوده گا و جوده بگیر آن مجود کر ادی این شاد آن نشغلی من نا ساده جه ایشه ایشی ما ابو سنتی ما ابو ای عسل زاده ای آنا چه واده کن تری هم مگو قیزه که نبینو همه دی تمام اینجا جه رو مثالک یکی اتار جا که را که عز بو و باری و برگیری وی و چو گریا گریا گو نام میرگه که برا خوده لینری و نام میرگه که کو نکی رشی عربی بگرتیه گو خودی زیر خلوی کنی بگیم همه از برچی بگیم برگیه منی خور حد بکن از احرما خود بسیم داویر چو فری کن رابو برگیه خور بولا سکای و کتا عربی و دانی و جلا و جیه کرو گو برا اسرحتا خود بسیم لیه خسی بیدا کن بالا خودی چو کن بنی کن لیه نری پیرک رش یک دق دقیه یک عرب بنی کن ای اتار چو پیره رابو جر قهوه و آنی نانی و آنی اسرحتا خستان ای اتار گو پیره گو از بارا خودی بی کونی رش عربی نش خزمت چا کش بو که کش قیزی کر بتونه تو روی خزمتیت که گو از فدید که ای اتار جو پیره گو گو قی گده مده تتونه تو بزو جیریانیشتر جو گولا لاو کی مهی حاتی چاگا سیده گو مالی من تیرک اجلای خرخش بکم هیچ چنویی زانه اعتار جی اینا کر اعتار هیل بون کون بو ساعت قدیه نه قدیه بارا خوده لی نری همه قفلی پز و کابر و هوگش کشیا اعتار جی پیر گود و مالا بابی تنشبدی تبیه شی گو مجی برا اینا کر گو همه تگو مالی تیرا لیم نا کر همه آبی پرچی جی مرجی بقتینی گو ازی ده حواج والاتی مبین یه جی که به دکتور پاکتر پیره جه ای اتار گو گولایم از هر جنی نینیم ای گم بین گل اسزاده و گانه به تالانا بگرینی گری جه بکب گان تالانا بگرینی مواتی اگنی کب تالانا بگرینی از ای باشی بوش وزی چه بکم ای اتار گو عقلی پیره یا اش تدبیه زی یکی یک جه که بدکتور پاکتر بینیم تدبیه هین ای تالانا بگرینی گولایم از هر جنی نکا بینیم هین ای اتار لبن کون بو بالا خود ده حشتی نو سه ساری چی هم بیجن گر دورا تالانه پیه و تالانه پیه خست تالانه پیه خست ای اتار چو کت بن جلا برگیه خواه وانه شبان جی چو پشتا خود ده هیشیا کون یا گو منه کشو گو امش بو قولی خور برن شو خور پس دبب پیه با کر یکی عباسور ته به این مزنی وانه جه ای عباسور گولاو پزنی ما اوارا نکه گولاوی ما چوی سیدی علاوکیه خودی کلایم بی و یکی سرنگا نایده و
وبنا أسباب ويرميش تكون قولايم وقوا قريت دا بخيني بمزنها خدي وبزيوي جي لقان دبه قوة يكيسا بيانا إلي اي عباسور قواز تالي كلمة قو برا لاي تل بيمني قو لاي تبه تو أبلاواي أزيوي بكشم وقو داوية تبه برا مالي مكش بيش يتفب لاي بناتا وي عواصل قوه ندي وطالان دا بخلوش طالان دا بخلوش هنا اعتاد من جلي دي اعتاد من جلي دي بيلي چوجي اعتاد قولا هين هلكي ناني مبر دراني تدي تنو ناني مخوري لا تجي اما را پيچا تالي بارك لي حتى لايم خود جين سر اي اعتاد قوه ندي قو از خلو بزو بسترين متو ناهي لاز بسترين تو وقت جنك شوري كي كشكاسو تي مليخي ممكو جن از نهي نگرش مناب قدي خواه چوش شبانه گوش شبانه گو امریکا خوش با مایی دفت گوش ها اما برا خوده لعی پیه هاد لعی پیه هاد گوانی مکات درشه مناتی گو هاد ای گو چر بو گو لعی مولا خلکی تالی خز بر گو خلکی تالی خز بر ای گو تدرشه جه نگو گو مگو پره نکر گو یادی هیچ خو عازز نکز لیتم آن ازید پیشه تالی بگرم و ازید بینم قد حیه مراقبه گو ترا که قهوه تاج لای خود چه کبرا داماری جنگی عنیام را بی جبوگ از هر تالان بگرید ای عطار در بین جلی مزمزی کنیا برپسری یونه چوفی خورتی هانی وی هر رهی وی تالانی بگرید برپسری یونه چوف لو جاوی قهوه جر چه کری قهوه خو بقار شروع رمی خو و معزمی خوی حربی چیه وی زمانی هگ اوق چیه و خوشا میشکر و گو یادی تو تشکیج من بیه هیه گو علی لو گو وی عواصور مشاید تو ساغیب جا خور بینه گو از ایفاده یک گو تمام یادی ای اتار تو ویش بن جلید مزمزد بیش خور بی خورد که هانی هشتی نو سال ویب تنها خوشی بسین یو بر سری و هیچ نارده مزا ما جیاوید بینه اعتاب سمعینا خود کد تایید به واج دو ساجوه دهات بزمار و وقین سر تلاش و گوه مسین دیلا خود نابا قنجه ساری خود خین قیچ قیچه درانه وان سری قیلی درانه وان بخوین بقره کلوته انگلیسی بقره جیمی شدارین و بسر معینا خود کد و یلا بسر کد چون پیشا تاره مرگریا بای عباسور کو گو عباسورو گولا ما واقعا نیجاتی تو ده تنه گو خوجی بیماری هیه گو مرجاتا گو تی برا پی منکه به گو با اجاتم پی تکتم پی ماری خو کتم لاوی پی اولی دست ای عواصور نده نیجای گو تی گتر مر ساغی بینه او هشت وی تیری باز ناب چرکی علو کان که به اول ویهر کت و ویهر دکت گش قدان دن ای کشتون ای ساقت کن ما عواصور پشکوی ولگریا ولگریا ای میرک سیلاشور هوای حربی زانه و لای پیره پرشستان و کوکار رمیل بنا قولجی خواری ده بخست دستی به گریه ده و معید دیلا مرگی معینه گریه ده وانی آنی ای پیره واته برش دور بین ادگو دا دوران بره دا دوران دا اتکه چه بالا خود دای بو مجو عراق و دومان زانی بو لایو کتی ناکو گیاندیه جای عطار گو گولا و را به بخکی جا خواهدی بین به جلید بفتسن گولا و گوا لعی موتی تالیم بگرین اول گو تو بین به جلید وقتی فید گو دهاج من بخار لیه گو دوری من گو تو ورد کنه مکوشن بارا خودای و ای عباسور به دیلا برگیا بگیرده و تالا وانج برده یوانی یا پیه هات ایفادا ای وی عباسور گو ای عباسور و مرستر گو لعی من التوار بگه تا اینا نکر رابو گو پیه معفو بگه پیه گو نا مرستر گو تا پره نکر پیه شور سری و لی خزوا کشت پیه چو جمع ای عطار گو ای عطار و ده هر ده حوی تر بوک اولاق جمر بانیا به بوکتی لیوی کنی با ای وی تای ده بین جلا کتا جیب کتا گو میه کانی بابی من پیلوان زلامی من پلوان میجانی او پلوان و پلوان جبر برا گوی نه عسزاده کوکی گوامیه تو گوام مدت کفت که پوزی من لپانی نگه میپیشه که درانی من گو بند گو ام یعنی چوک از ای آنا از دم هر شب قوی ای عسزاده بینه سیب سورن جدا نکرده
سبيل سورج جدا ناكبة يا أنا جا ما تبي برا قيزا فلان كز بدو وباق بي وجي بي بي نتشتك نسب بيوان أم الوقتيك جدير كي هاتن أم هاتن بيدري من البرد كاني بو دو برايم جيب قحوة كوانا بوش خلق بيتشتغلي وخلي وان وان قحوة نرجي من ديكاني نري إيا سبب روي متونة بو روي متونة بو كي دهاء شم زي بقول قرآن دكان نيشي منه از وقت آن از پیلیم دکان ملینه نگوری قافیه منه گدک جانا دادن دو که بالونه من بالون دیگه دو آپا درم بنه ایلا و از باب بالون است بالون یا دو درم بپم که شیش میش بکه من مگو قرآن نگوری سنتی من دکانم برگیا سپیده تو اینجا بر دکانی بر بالون آبه ایو خودی پیش جیوان مرابو اینجا مشب جیه بو بری آنا براکی من مراخ و بیش سمبول از براکی خور برانه مدکان داوی قهوه پرامو برای می استانبول کرد میاد تا دم فرود مفکوره خوبخانی کی دوی مال بال کرد تو استانبول زارو که مدو حبن یک شخوان آن دولت دمیرگولی دیگه او ایدی جیوا تمنی ایبچوک مارکت ایو شخوان مارکت ایدی شغل یعنی انسانتیا بی و چاکیت قیساق مدی یکی که پراغ جیر لازم با بزر چو فایز مایز تونه بو وی بچه با قرده حسن دگو ولی یاس کلای خوب زوجیم یا مشکل تشت کریه وی بچه جمعی دوسته خوب قرده حسن پرست ده حتی سال بفتی یا سالی بی کار بی فلان بی وان داده ایشی بیدی ای آنا کس ناد کسی بوی فایس ای کس حرام و حرام ناپرسه مسئله برده ای ایسانتی ها به چاکش آنا گل کی بیتو قدر قیمتی به چاکش آنا گل کی بیتو ای اسلامیت تبو انسان زیده اما تی بیام از گذبم، از گذبم باهم مگوار خود بی مگو برای تمام مزیب بی خود بی مخو ایالامیش کرد بو گنر خود بی مگوش خونه داویب کم باهم مال غیبی گوتش بود چه میبان کی مجاتو میبان کی مجاتو هندا مال میبو ام تب در سر چای قدری سر مانکری ها نگه خور مانکری خست او میبان نپریانی چبرام میبو گنج با ولی مو گوتش بود چنان نه خود با خوی ایان اتوش گدا کی بیش خلی میبکوی بچی علاقه نک بال میزام از مری آتش داری گرچه انشالله گدی خوی نه علم دنی گدی وی سعی صغیر نکی یعنی با آمد کل میزام خود کن لبری ای و ایان اگر جی نکاب گدی خلی می نکن کپیل میکنم دی دیوی گونی از مری آتش داری اما وی چاکی مزنی مبگو تاچی مگوی مزی خوره کد کر سرمیانه مالکیه به قیساق میفهم که این سمیانه مالی مال به سمیان آبه کبانی ها کبانی هست و حتیت هندوره مالی که پیشش پید مالی که در شیوه که بکه یا نابروش که بکه تش کیچه که و حتیت های که لینه بس بی تنگا خوخوی تخی یا زیر رون تخی نه تعماوی خوارنه دکشت بی و نه خوارن تی خوارن اما تک دست بی و تعماوی خوارنه جی خوش بی او خوارنه بی خوارن زن بی و کبانی زن نانی خود چوا چی کر سمیان اونملی دولتا دولت از گوری دم هشی خو سمیانه وی دولتی تو هر کل تیله کل سازه کی خو او دولتا نام دولت قیسان مفهم کی وانی یعنی ای عشیرتا اون ارنه این بری عشیرت ده زمانه مده یعنی قیسان مدی الجمعتا الجمع بابی مان رو جمع ریسپی امام ام ببی عشیران متینی چار پینش هزرام ده بلگه ده دهاتو ناز کرن دعوه که با وانا با حفظ کرن قرارا خود دامی کی جاری هر سوی دعوی امیوی دعوی چاوی حال بکی و دیمی چا سوی دعوی جوی انسانی یا میر کشتن با یا جن رو بانده با جه نقد یا جناب خود بیش دکرن او ایشا تلفی دکرن دباز بود تو برد کبه ای و چاکه ده قدر قیمت زیده بود ای آنا بونم باش باشا و چاکه عشیره متینی و چاکه آنا عشیره متینی ام ببیجا آنا بویی شش هفته گندی متینی و چاکک از به آن گله فرق لی و چاکه با هم دکن آن هر کس بی باش باش کس با کسی نک هر عشیوانی بی نه آقا دنم که آقا کی جمع هم جبو نبی نبیم یعنی آقا بو جبو مدرب مدرب چندن جبو آقا تیا وی حق بکه آغاتیا وی حق بکر رابو با گندیا کر گو آبی سروان جرانیا چه که او گو آواز یده جناب کیشو قرماب قبولی اه
گوشبو آغاتیا مکبو یو قیردن پریوی نرکتیه وی پانزه شانزه کلا سر حسابی بابی جه وی سر حسابی بابی جه وی قرده وان پرال دمک یکی گوندیه مه یه گو آنام جرانیه مه گو مبالا خوده گو ملی نری وی آغال حسبا خوی جیلی دی گو مون چردکن گو والا خلکه زور دایی فورتا مه زور دایی لاتا گو دا آوا خلکه برده بس فسادی مسادیه بکن گو وار مشغول حب کرد ایشی قدیا وی علمات و دایی گو دا بس فسادی مسادیه بکن گو وار مشغول حب کرد گو آوا خلکه سری لیه نگرینه آغاتیا وی چاکی ظلم بو بنا حکومتی چا وکر کابل بی انزان حکومتی زمان که بس شغی سفته با آغی سفته ایدا ایده را کرن چمکی واتی که آغا دوی گندی دوید بینامه آغی صندوق داتانی صندوق رایا دوگو تک الدن گلو مبت فرانکس ایده وی چاکه دو پارتی بو عدالت پارتی سی بو و خلق پارتی سی بو چو بو هر دو بابه مگو نا از حرم دلیه مکه مخواست ازی بدومان بابه مگو کوی نکر با ای بابه مگو ای طرفداری وک آنا تی بیامه رابو ما رایخو حر اولارا گول بر چعبیتا گو از جیگ تو بیجا نادولا ازی بدم جیگ جیگ دریم جیگ خواست بدوا تو از نکولیتا من وانش خواب پرش هم دخوارن ای پارتی منصوبلاری وی با اتاب گزیده بدیا پره مره بدانه او ایشه خوشخور آن قریز زد اما تمام ایک آنا به ملت و گریجی آغانن شیخن بگن توپراق صاحبین زنگین تجالارن یکی فرقی نابن نابن ملت و کلی و نکار مشتیر اونه ای زاتن فقیر زاتن آل طبقه ایتن فقیر و ای زنگیر جو خود کفا خود گز آن ای که به ملت و کلی دو سالا تنی ملت و کلی خود بمینه سپر امریکلیلیک ایشی بخنانتیر بین ای ای آنا جی فقیر تن فقیر خود بین و زنگیر بوینه زنگیر دیبین عدرسیزی یعنی ظلم دکرن مبچابه سری خودی فقی بو جوتی آغی دکرن ده جوتی وی دکر جرانیا وی باقچه کر بو جرانی حشا عمد بیت چیلکا بگاه تری چیلک واتیز نخری دربن جانگل پی بو ناب جانیه قومی جه گابین خبر دا گابین گوزگابانی اوناک حاد بابیم گوتش بو چی گابانی که گو مازاتمش بو فقیه خواه زاتم گابانیه بکم انا آتم آغاش مخبر آبزن رابو بابه مقارشی آغی تبکی گستمی گوی چه خبرش تدایی تو گوه خبر ناجی بده ایوک آنات تری یکی فقیش عملیقا خبر آبزه دوبرد که بی؟ یا عملیقا تیری آنات بیست خلوزی دنیایی من نمانی چر دکر چلو دکی ایوی بی سربسته از که بکشو بیش بیش بکم چر بکم شمه سربست جوار یساق آغا این بی سیستم عملیقا یانا عملیقا باشقانی بی شکل کر بی شبا دو مرابو تلزیوه ناری جو بایدن یاردمجی اوباماییه به شکل کی بیه ملی سوما بقانی به شکل کی بیه گناه قرمای باشقانی به شکل کی بیه های اکی جه کی تون ایگل قارشیوان جار دیرمیش ببه به خودی الهیسیا منری آنی سری یعنی او ایگ قارشی جابا دنیای بده او کانه بده از وانی دی بیدین گولی تحصیلام ایگو قرمزونی گولی از تلویزیون نره از وانی دی بیدین کاز ترس دو چمیزم نا به نظرم با عرب الکلری جی از قیسا وانی دو چمیزم عرب الکلری دبی برا کس دست قرالیاتی هم نده او برا کس ایاو ذاتن چرخا دنیای دمستا و عرب الکلری دیگی ای عرب الکلری من دنگی خونا که سعودی عربستان قاتار استبیش دوبایی وانی ای شیخی کم وانی ای زنگین یا هی هو ذات وانی فیستافره اگال مشتش کردن بارو ایجا نهر بچاتوی کش چاب ده بکه به گانه قارشی وانا مجادری بکیم پری خوش دولاری امریکا بوشینن و بانکی بوشینن اندکس میشی بانکی ترکی بگر توکی سنگاب سکی بنا ترکی چاب ده بکه من چون ها عرب اوکلری بخود عرب اوکلری واتی که ذات وانا واتی که با ایشانه که بنا آنا چواد که دولتی آمادگی قیصر گذانم. رابو کارتلا از مثال پی بینیم چو گلا و علوم کنال نبود میگه چهار به چه کی بیاگه وان کی نی. کارتلا چو لینه چو کی جانیر چو نه علوم کا گو کی آگانه
باس كي خب عدي كسر يقواز أغا ميقول قولا أغا ما تشومي من النتو أغا فهم كم نتو واكل مناف كي يأي تشومي قوتي أم أغاني باس كي خب عدي شنو أعلاوان قول أهل بانخ قوني بانا در حبسيني أمريكا از آن تشيك در شيخ وقع علو قال مدك تمام بعد دولتي إسلامي غوتي نبي يك باشقان كيش خور ياو تمام أوروبا أمريكا خور كي باشقان خوشي تركي باشقان يبكو ذات هون وزاتن اي پران از وانی دوشو میشم یا واند مستوى دی دوغال گازی پترول سوان ببرو محسیت تو سنا بابی ببرده ام در چو زمانه کی ما در چو مگنب ناب چم ورده کر حتاب جوکا آشی آبی محسی و تیب شب دهات دهات دکت جوکی ما ایجاز چوب شب سوان رز و آبا ما اختامشی چم دکر حتی محسی دهات نبابی دما ام سبید کن ناب جوکی ما محسی و گرز گرتن معسی گشت گرتم بین الواتی که امریکا واتی با دولتی اوروپا دوانا پترولی او تو دوغال گازی سما ببرد تا ایشی وان قدرد ذات دبی وان دخوینا مسلمان ها دیگی تمام دولتی مسلمان ها اولیل افغانستان خسته کسی دنگی خونه کر گو نظام ایکیس خلیمه خرا کرنه نظام چه کرنه بیلا دی نظام چواکی بیلا دیج بخو کر در باسی عراقی بو صدام ظلامیت بو صدام جور کر در باسی سوری بو اناش بو چقاره خو قیسا گزانم ایلاب تیش پره دیگه والی بیز برکا گوهی مده باز زمان که توپاقا عثمانی بو شیست تو دولت تکنزام چی دبین مهتا عثمانی ده بو تا بنا اب آگرا تا خزنام مه تا پی کتی تمام تا ور کر یک بیگ دولتی سلمان ها تش بر حب ددخی یک بیگ بیلا بی دنگی خود کن ناکم یکی مسلمان بالا خود چوله نری سحب که یه پس تنی بیدن مثال از پیتینم یک ایزید یک فله یک مسلمان چوله نری گواز با عقلی جا نکم گو مزنه خود کم گو بالا هر سیویل مخبر من اردی را بسم چوش ای ایزید را گو ای ایزید نه کتابات تایی تو شیطان کی درانه یه گو تجمو چه پس برا تنی مدایی فلان بیبان راول کشی سر ای ایزید ای ایزید اردی راست کرد او یشیو قدم فدیه سه فله گو ای فله گو الله با سلمان بری من برقت پس برات تریم بده تخیره برق خبر دهی یشیو چی قدم داویه فدیه سه سریه سلمان گو ای سلمانو حالا بردوان نش دینی مو ظلم کتر بود چه مکیه داویه بخزی یشی خوب است ای قدم دولت اسلامی میلیارد کو حفظ و تشتک مسلمانه لسره دنیای قیساق ازانم شکر تفاقه که نکه و مزنه که نا پراز نکه بنا آنا وای ام ببیجی ایران ده دولتی اسلامی ده قیساق ازانم دولتی اسلامی ده سه هم چار هم دولتی گوشریه بو یک جه ترکی ایران بو مصر بو و آدشی صدام و صدام بخو کر ذات ایران جی بری نالا پی روسیا دی ببی چو گیر که ای سعودی عربستان جی قراریت بری نالا پی امریکا دی الله شمیم این نام لپیل مایی ترکی دی بیبسم ترکی بخوام که امیشه بان خوب برو قدین من اب ایشا به فتولا گلن براناف ترکی دا به چه ایشانی سهی ترکی تمام قلومه ترکی قیسا گه تلویزیون نرم اب ایشا براناف دا او اشتر بیجم گو بسه بیم ترکی هوا کی ویزرامی دا رویش ناک
انا تمامي ارغوتي دنياي پرمغا امريكاتي دي اسرائيل انجليز دي هر سب حفظ شغلن دولتي مشو بو كفرة توجه دو نوابير قيسان مفهم كي اب مسلمان هر شيخ ونا سريخ ومسلمان هر هر ازل مش بي قيسان قزانم اب مسلمان قرش خور مزنين كي راس بكن وواني وانا پترول دوغال غازي سر سر باتي اوروبا الكلاري بگرن گکانه به او ایشکا خوشی برد برای خب سلمان قد برای آمر آرشفیش اینک اول دولتی اسلامی مخوب خب آرشفیش برم که بس اب ایشاوان برای نامه دهی لقمه لقمانه نانی نانه تو انا نانی خوشی که تو دینه من کمی لقمی بخون تو نکه داقر دینه وری همه توقتی بجو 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 تی یواش یواش تی بیش مشکه اول پلمه ورد که özellik لا اندوزماتیا مزن عملی کمردیش بر رسولی مرد کشتادی رسولی خودی ما چای مرد نکشینی رسولی خودی گوتی ای اهل ایمام ما اینه چانی سریم و بی سری وجه خود الهم مقاطبه لپره دینیه ویالی بجی مسلمان بریه بر مشروک یهودی نبریه بر و حبدو تجا نبی تمام داوی جبده قرش مدیا تلویزیون داوی جبده مدبقی دجماتی حبده کن هر بکی دی مرد ویل جا که تو پلانتیا کچه که حبده بین امی چاوانا امی چاوانش بردق امی چاوانا خلاص کن مسلمان جوات خودنه چه چو فلبو ناظره مرا ایو چه چو گو عمری علی آپی منه گو امی رایل هب هاوی و گم هبدو عاز نکر گو تمام چه چو گو عمر گو ها گوش بو چه مسلمان خودی اون احمق چه کنه آبی من عمر سعیم گوچه چو خدا یه مبهرشی خود آن احمقی مزمن چه گو فتح و عارض کرد گو احمقی مزمن تزبیق عمر آبی من عمر گو احمقی و گی جه و ام جو متام محمد م ایمان بر رسولی خدا یانیه وقت تو آن دکه محکم که آبقاتی تهم تو نبی آبقاتی مره هم متی سبز بیه گو ای مجد رسولی خدا دعای خلی بدنی نخواستن لهیه او متا خواستن هر کسی مچه ایب نگه خوب دست خوب مچه عذابی دینی باعت و می جزای خوب سوناوی رسولی خودی وی رجا مبی که جنه تیز که پرا مکبی اما ای و خون هنش براد بی هنش براد بین اون جنه تینا بین اونی وی ازیتی ده بین اوا گوه می فهم که ای گوه لعمل چه حقی ور پیشی ما بو و پیشی ما کشتم کردو اپی معمل گوه رحنه سکنی و تانی معکومی ارمنیا و تانی مالی خود خودی کرد و برای سر سری مزدا سر جوت ایسان که بچه جوتی خواه با بالا خودی جوت کاری نداد چینه چی کچوی گلید گریان ندی و چود کچو دادی کاری زیان نبو رحد نسا که فرمان مارا کرد ای هودباسی سوری بی اون درباسی اوروپا بو این اوروپیان ای خلکی اون دیزی مالی خود خودی کرد گلکا و ارمنیا سلمانان مالی خود خودی کرد داوی بو بلا سری سلمانان تو برد کبه؟ جبر وی هاوی چه چو گو روی بی عملی علی گو جبیر نکن گو امی بیا فتیر فتیر بی براو دخی گو عملی اپی معمل گو نی چر بکن گو زمان بی هم برنا که اون سر آخ و آبا مبتی در گفز و هم جوالاتی مقتان دن و قتل عما مانی گو پیشی مهی خورت گو امی ارمنی دولتی در ارتا حل فراتا قرمیش بکن قتل و محد بن از وی چاکی عملی محبت هشت سال از گده بو به درزا قرآن دخواد گوه بل بیم نبین اوا گده نبی تو برد که بی؟ قد تون رحد بین گوه نا زمانی بی ما توخم عرده وکی حتی توخمی ما گیشی بو همی ترکی به چایی جر بیش توخمی وان آنا واشی بویی تو برد که بی؟ نا ما آنا مگو یعنی الوک چاوا قرتر یعنی گوهلار دلما ما بکه حالا به آقای کی سمیانی کی امی هر جمع شوید که چه بوده که دینه چو جمع کی جانی و گو علو علو و دیو کایو به بغل میش کرن گو آقای و کی گو ازم یو گو ازم گو ولی خی گو بانا گو بسین گو بانا نابدش کی مصر اتفاقا اسلامیتی او آ علو که قرتلا ما پیانی آنا عملی قدبیت قرتلم تیری باز ملکی خمزی لیخم علو که آنا او چعبی علو کلمن دار اما جامی اسلامیت هم دویه که دولتا تو که سر نگاه بسه که بور شاب دنه که از دشونجی خواهی دیمیم
ایجا شبانک جمیا خو عادس بو میها ویلیچیم سره پوزیو کتو بو مرگا که جد بی مرگا گور تمام حیوانات نه وی اشتساوی مرگی اشتساو گورا وی مرگی بجیلی سر آغاتی آنا و خورتی آنا شبان جمیه خو عادس بر مرگیر چو گو دا عیفا ملی نهی گو عیفا ملی نهی گو گو دا بازی میه برا میک فلیتی باش میه فلیتی ازی بایی بخور بینیم و میه نه فلیتی جی زاد تم کنیم کش عیفا ملی نهی و تیگ شبین میه برا ولا دا کشکه شبین ناموسی کشیم شبین نچو سر روا میهر گریا میه کتی ناوی جرا دو جین تازه خیستی ناوی دی چیلی برا خوده خیستی خیستی ناوی دی چیلی و برا خوده ریوی هات نامیه گو یا حیوان گو وی چیلا درالی گو تو سر بشکولات که تو سر دمیزی تو دو گفچیلی نه قد ترسا گرانا کفسر دلیتا گو نا گو والا تو درد کبید درد کب ریوی گو گو از قرمای پولیسی گرم از دهرم جابیدم آقای وال برکه زور هیبیام منی حکی حیوانی تیر که به نام بیرگاوی از کنترل مموری مزداری وی کنترل دکم تیجید وی دو کجو ای وقتا اجی پیکم قرن تیمی تیش بر ویمی ایز خون خوبی ای خوید کم یا گور ری وی نش فساده مینات تا به گر کش مهایی به از خوب مرگی چیریام لاو شیر متونه شبان بر معازه از برای بیم میگیدن لب نبر کشتن آب کردم بر آب برخا کردم وی سیوی بیم گوانی بیم یه کمی یه کم گوانی که خلوت جکلی خی وی برخا مو کشل بریشی میتونه لب گوام من آنی خور فزاری خوی ما وقتی اجی فزاری نکم اجی وان نکم گونه تنه کج اجی نکاز کی خو تیم که نکاز اجی نکاز چیل کی خوشی هنکن آنی خور فزاری خو تو بات کردم کرونا کر پرنه کرد میه گوده هشت گرد بی برام بی حایی دخل از اقو بر تدگره پرنه کرد واته روی چوبا گرد که کشکه شبه ها دیان دا میه گو یا حیوان گو ها گو از بالا خود بالا خود دا روی مری ها تندات تو بری خوشک دی چیریا متون داموش خود تن نری تا چی چیریا تمیز خوشک دکر و گو ریویز داد تا چوب پیه به هم چیلا تا کیم بو و هم گوه تاسیس بو و متشاش تا فیم نکر گو حال مثلا من رو ریویه با گو دازه با هم دوری حفشو کد بینیان تر یزی از هم دوری حفشو از گوه داری تما گو وقتی گو گرهات او ریوی پبره گو بی ای گر چی تو قیچ قیچا درانی تا سمد قیچینه شق شقا درانی تا چعبه قسم زوری اشتانات اسم بودی عجیب مایی به دنیا نه سون دو آده کش مر سون بخوی با ملکه من از حفظیم سر چابت کشتنام تا حلال و گره به ازی سون بخوم و اتی گو ازی سون بخوی به تیب چو سون بخوی به اول زیارتا ما امیوه زیارتا سون دخون هن دوره زیارتی زیارت تکمه هن دوره زیارتی به سه جاره هن دوره زیارتی به بی زیارتی مرگا من از حفظیم کشتنام تا حلال کوچو گو گو واتی گاهت کرد تو نری حفشو واتی گاو در کرد برای ویمی حفشو نما کامل تو بس کرده؟ کوچک جه جمیل گو کوچو نری حفشو گو داره برای خود یا ریویل پی ریویو گو تب دهان گو شک شقا درانی وی چعبی خسا زوران میه گو بس چعبی خسا بزوره اینو گوشتا ناتستم گو عجیما ما تو وی جسارتیش کلتی گو ای گر نجر فساده بی وقت بی ریوی به امو توی تد بچیری ها اینجا حتی فساده او بی هم نیلم تد بچیری فساده دینیا امریکا یا از اینه دینیا را حد او او اسرائیل و انگلیس گو گر گو ها گو تی سومو خو با میرگا منه گو هره سونه سومو خو میرگا منه از میرگا خود حفظیم ملکه خود حفظیم ریوی گو نا آقام تو قطعا اسرائیل تا خورن که از اون چاکه با قدس رو رو از حدودی تکی شیزانه وقت تری آقای آنم ناظری خون این آقا نا پیمی ناظر خود برد کش بو لقمی خوش بود گو
تی سوم بخو گاری نه ریبی گوازیم گو برا تو این سردا خونه گو کار سونه سوم بخو گوازی گو یا گو ریبی برا خودی ما هست هستم که خو سوم بخو توش بوشه تو بیاد سوم بخو ریبی گو نه آزیار ای گو داره ریبی چو دبی حفشو سان حمدری حفشو چیز پی سوم بخو کوچک حمدری حفشو دی چاپ چاپی کوچک کنک چو گو خنیق دی ریبی گو آقا تو جزیرتا وانی مخوف ندیه گو یال مخی یال هر دو گدکی مخن گو ان ایسی تو هش خواست ملکی خواست مخو دار مل دهب خیتره تو برد کرده جا از گور نگوت گور وا بغجی چو یعنی ایو سو مخو چو اندره حفشو و گور لیا گوچی لیا رابو دم کرد کرد که آبید عرده یک کجی گور خنیقه آبید عرده جو گور خراب کرد جو گر خراب کرد ایجا ریوی هاته بود چیپه گر گرتو بود گوه من آنا تن یو توپراغا تش کواد ملکی تش کواد لاما توش خوده نات سنه حیوانش خور با بچیره تقاف و قاف دایی برخواه تو برد که بود تقاف و قاف دایی برخواه ایجا کوچی دخل پیشی سر گر دخل پیشی سر کوچی دو گوش خواهی لا تاپا مره وگ مرشه که وگ مرشه که مستا مره خربه بزرمه مبک گر لینری ایشیو نباش کوچکی بخنقینه قولاله کی وام بو نگه خدا پیخیره کوچک گو سر مراب ازیفالا خودم کوچک سر رابو گو تی بیچه ببیش گو بس که بی فسادی ماده خواد تو دره حفشو دی بگو تا منی ری خوبو گا جازش بی بری خلاص با ما بین اجمه خراب کدی تو خپیش سمت تیب چی پیه مدی بی توپراغا تشکوات از خپیش سر تدوی تاپا مگمار شکی ای من برها دا بایایی گو بس که نه انا از ویا بخن قیم دوره خور بیار حق جاتو میده کشم کش گل خر پیش سر ریبی ریبی خر خان گل گو ازیش کوچر گو ازیش برد سیت ازیش توبه بکم حتی طلبه بیلگه بزیش به توپرقه تن کش خوالات گیده دارم حق باید برست برد بچیر دو جی پیر جی ملناب تلزیون ملنه بسیاری که دوامی میرگ دبی دنیا بیشتن بیگتر دبی نوری تشکی من که اعتراض بکن ای براو و پارتینا پکی با آن گله جدی بی تو گله کات بی اوش کو گروشی خود بی جدی بی وی با ویل خوکی یه هنر دی بی نزام چاو بی یه دی آمریکا با اونی وی اسرائیل اینگیس اسمنی چاو پرچه کی دهر وی هدفی از گوری ای کوکل مزدی م از وانی گروشا خوانی بیم مسلمان کرد و تک نبیک اسلام نبیک چه که من هم ام کرد گش بری هفن، ام اوتر بری هفن، چرکس بری هفن، اول اطاب تعداد خون تعداد بخون. ام وقتی گش نبی یک خلک ملوخ ملوخ مبقدین، ام گله گش بی یک بن بیلو برا برا غم ابد اول اطامش کسی من را قیسا گذاشته میشه من هفن. موانی فهم کیه ده کاوگ مبنا وگ من زنم. ای اوه زناتی سه و مثاله ام مسلمان نبی یک خلک مت تک تک وق آن چاوا تدی تو دو گنم یا گارس یا تشکی تو داوی بر ملیش که نکلی خلید خی یه بیک دهی دنقیده از بخوده که موته که مسلمان نبی یک ترک و کرد و عجم و کرمانج و افرز و گش نبی یک لحف صحیب ده نکبه اولو پاوی می یک بیک لآفغان چر کر لعراق سوری چر کر زمان عثمانی چکی انتی وی هدفه هر کس داره هدف خود چاوی خود برای پترول و معدن بلگا مدایی گش دیجی دهی مجبور چو گو هدف ایکی بینیم ایش به اسمت ایمزه کنندان جبوگ ام زنگی نه به پیش دنر به وانگو ترکی زنگی ببه وی قارشی مه زنگی به هر کسی ایشی باش به فقیری نامینه انا گله کجی انسان هاش فقیری در کتن سری چی وقتی که تیر به توق به آن از بیادشو میشمو وقتی که اب ملکه دا آغالارا و تیگ وی ملکه دای آغالارا و تیگ وی ملکی هنه کن هفته هشته هزار دولم دخو وی ملکه آغالارا فقیر و فقرا توپرا رفرمیتیخ زی بلا کران هر کسی ایشی و جمالا وی باش ما از تقمیده که ذات فابریق الولاتی مکیه می چینا کن نه هیلی چه بیش بو ایسان فقیر مینه و تیگ چه کرا هر کسی ایشی و گوش صحیبی با ترور جیند ما بلای زوم قدیا ای زمان ببا شیغه سخته ببا طریقه مسئولیه سخته
Erste bizim baba ağalarına baş kara çekine toprak reform yak devleti çekiyor. Ev milki hafte hayti hazar dolum sat hazar dolum hek dokun. 10000 20000 1 dolma 1 fakir dumtun. Devamı az bizim vani 1 hafte 8 10 gün dad khun. Malik de bir hakkı hukuki cemai. Hak hukuk cemani. Dabra midi gundeki khul fakira balakir azangı şurayı. Esa toprağı سر توپراغی آغاتیا خود که ملت وکیلیا خود کن او فقیر بوی نرائی خود بید که دید وان او خود بید ملت وکیلی فقیر تی فقیریا خود میدی هگ ماده با انسانی و تیک دیوی حقوق جمعی برا گود دکی خود هنکر شش گندال خود هنک حب گندال خود منابی وانا بید اوانا مدی و تیک لی او توپراغا خود گود دک دو گند فقیر برا که زنگش وره آسا سوی مفقیر ادخابینین ای زلمت زلما خودام که تم زلما خودام دکن آقا تم آقایی پریو به دنیا خام به خرابه به راک کبر تو کبر هم کبر امکانی بیهیه کانا کجا عرضه خودی به قناغش خوشه که ملکه که اوشم که بکن اما گلو وانی فقیر گل جه نکانه شیبه شبه مالی حیوان جوان هیه گل جه گده وان تی بر چی بد کبن حیوان جه هیه ایش مستیتون فلان تونه گله هیا و هیا کسی فقیراتون هوا هیا خودی جیهی هیا خودی جیهی خودی کسی اما تو بلا کسی بچی نی اهمیتی اولان دشجیم ابی آبا ملکه آغلارا لفقیر و فقرا بد بلا کل هک ایش گوش صاحبی بده یا سبی ملکه جزمی خود پیک ناب عده خود صد دلم پرایی که به تو هیا وش دیگه تو ناب پنبه خود به نام نیسکی خود به نام گنیم خود به وش خود چالش ما خوب که این تو نه ویاب سری چه که زمانی فندقا چل روزی فندقایی، ای برای کبر مخواب دایی کبری ناب عزام مس چوب تسكرا قبراتیل کی مبزام کبر یومیا خوب مس مس چوب بقراصاب مانه هرا بزوپا ام چوب سبی حتی بی حب حب ام پیاد کتن جبو یومیا کیم بسیم مس کبری ناب عزام مبزام تسكرا ام جب پیاد کتن ای واجی وا ایرو تکنیک زیاده بی وا کبر ناب بزن وا دکم بنا önemli olan hem hükümete mi hem iyi yetkiliye dengi medarı. Je bana daima dile getirmiş bir iş. Ve toprak reformu ile fakirler çeki özellikle eb işe az ve kanaatiye mevvatik ve işe çeki ve bey bir agrama mı? Düşüneceğim ben. Uysa, uy zamanı götür diyeceğim. Hem genç bu, hünama gel bu. ما ايش ذاك ما فقيري بردي توي فقيا ما ديجي توي فقيا ما ديجي سبب قلبي ما راحت بو قلبي ما راحت بو اج انا شيتر بينم هر دهر خراب بي هر دهر خراب بي توسيا من لتمام انسانا ملك جلد جنجا ما خلا خدي انا ياشتي بي ما زماني خو خاطي جنجي نزاري بو انا ايام جنجي بوشما بوش مستمجو ما عمري خود تب ازیت در باس کرد تب کاری زعمت در باس کرد آنا از زعمت آخو ببیشم واللهی ما پالی کیه آدو دا ای مجود کیه چلی زفتانی واللهی جان آواتیک ادو چون حالتی هستم و دسته مبقلیش به دزلقی واتی در پایزا پاشی در برف دکر عدی میجا کریب راد کرد دسته مب حالا به حالا تبزلقی ای مکبری نه اردا داوید کلکلا گرمی پوشه پریزا ما ایشه خود قران ایجا و پوشه پریزا تونه و پوشه پریزا ساپی وان ما داوید ترمغادش کنان ما تانی ایجا تانی بندره ما ایجا قرار پاتوز دو خز ناف دا ایجا و دخانا پاتوزا تب بیبرا مده چو آنا با نخوشیال مده ده تا آوی زمانی تب آوی زعمدی ده با تسکری کبرا دا ایجا عرده ما تب کبه بو ما حتا وا کبرنا بردا به ازیتک مزن تبوی هاویش قلبی مرحب و چاکی از آنا خوشتر دبین آنا خواری جی پر بویه امکان جی پر بویه مانا جا کی وقت استمون تو هره تی تیره خوصاری هر حتی بنیو و بر ایباکی در جا تیره خوصاری کنونده کرده ایوی چاکی قامیون قامیون بو یا جی بو وی با تا امی لقبنده جی پکی دا در یا گونده که یا جی پی دو شغولی دیر یا سحتا سوار یا سحتا دوی چی های مرکزی دیر که تیشی خوب دیان یا امیل کرا سر با عشرا یا امیل بگیر سر با میبین چه ایشی خوب بدیا برا تب ویاویشی قلبه من دهار حتی بو جزی امکانی آنا تب چی بونیشی
خوارن تن بو یا شوربه بو یا مهی بو یا بلوح و تن مشتی وانی بو آنها خوارن تو سر سفره کی این نریب کلی طعم خوارن جلیهی لذتی نمایی خوارن مد خوار فرنگی با ایسود با باجام با یا خوارن دب با تب ای نه هورمونی بو آن تبوی هورمون اشت بیم تمام بی علاجا چه دکنی ام نخوشی آن تمام برا وانی هورمونی بنا اروپا کری از قناعت دکم وانی هورمونی نخ شغل ازلیتش میشکن اف توخمی گانی گش ای اسرائیل توخمینن گش قوم پیرا آنی نخسن ناب اسلامیتی ام نخوشی تمام برا نامده ای یعنی برا ای تام سالم مرب بخو مبرونه مالی بو جام وق آن تی بیرامه مپس خودی کرد رونه مالی دکل دخش چیه تمامی باش کم گرار اگل ده که بکراش برو که بنا به گرایی نان التنور خسار برو که بنا وی نه التنور آن تو بر فرنا دهی بنا مره جبر ای زبل زبله تو آن عرضاق باش که تبرا بی گبری و گری که تو بعد می ماما گری که تو بعد می ماما چه بود گری سر کی ماما ایش یه جا خو حالی باش کی مسئله آد برده ای قیصر مفهم کی اب جبت البونا پر وقتی ام بچه جامعه ملی میجا خوب که جبت ایش او مفرزا حاضر که جبت من کاری بود امکانه خواندن اتنه بود گله جه و شیخ و سخته شیخ سخته از گله نام نادم دوگو گده خوب نشین علم فنی وان گده خوب که تختور که مهندیس تو برد که به انا گله منه و علم فنی بخواندنه مل احمد نبی مل احمد و ملکی جهلا بیلا و هاز جمع گو حوالی من مهر دو تفت ملتی خواندیه مهر دو تفت ملتی خواندیه گو هما این علمه ما ای عربی وکه بگو ما علمه خو خلاص کی گو حوالی من راوی چو گونده کی گو چو گونده کی برا خوده لیه ملک خود بید خوینه ملک خود بید خوینه و گو حوالی میشه خوزم نکو گو و ما تو خود بید چاوز کنی تا خود بید تپرتان ما خود به مری بیاید خوینه و گو ملی رابوس هم مری با که گلاب گو یا باب عده گو حرکه خو خود با ملت و ملتی آله ولار رابون گل بگل بگل وی فقیری خصم گو ها بالای مقصد یا وای دینشت گو آزاد سه چهار ماهی ها بالای تمام برباد بیه گلاب چه تکنه گو ولار خود به برباد کی بود گو میشی خود نکنی گو گو خود به سراز بکنی گو رابو ملی معلمان گش آلم قصد گو مثلا بی خود باش پیدا زیرم گلاب مات دو علم بیا وقتی بخوی تو علم کی بخوی تو ناگی تو داری گو بو پیش ما دن اه جمعه دن گواچو گواچو معنی وی گوندی گو بالا خود اه تمام اه حوالی مگوتی عین خود به عینی دپرد اینو رو نزا بخوینا ما برباد که گو ما واتی خود با خود تمام کرد گو مگارا قد دگی خونه که اجی غریب من سوال که جواب کم گو گشا گو برا سمدا گو مگو ترکا وی ملی نکن و با ملا ملا کی باش ملی وانی عمری خود منه دی خود با وانی سراز خواندی خاطی بی ملی پرزانه گو خود با خود تمام که ابز میجه دکت گو مگو ملاک رحمه جوی ریاد تی مبارک تا کی تی بدمش بو برکت عمری مکبه گو ملی چنگا خوارا کت ولا گو متا کشان و گو ملت کشیه گو بیا گو ولا الا کت دو تابد مجی ملی ویا گو کت شار تابد مجی گو ها کشی اوی چنگا خوا کی ایجید خود پیش دکت و گو یکی اما ملا آبید عدی خب پیش سر بی گو ولی هنی که بند تا تا که بار بو ما خاتی کام بار بو ما مد کام بار بو ما خاله می و گو هم گرز بگرز و گو ملا هفتا کنیم و ملا بار کن ایجا ملا آن هم ما ورد کن هم نزانن زانن و جا محمدی عوان مکنه محمدی عوان در پوستخانه در شغلی محمدی عوان در پوستخانه در شغلی گو ازاد می جا مدسته و عربان بگی گو یاده گو جام گولا گو قطنی که آمی بیا خود از نکاسر آلمانی خوراب آلمان تی ورد گو آنها تی دو با خوشت دو کیچه که گو ولت دو خور بدیا ده باش ولی گو محمد عوان جی عراقوی نما عراقوی نما حبی اشتیجی خور اینجا محمد عوان گو دو حم برا نرف دو دا و گو مرابو حلان و گو مدا جام گو هم برا خود سری جام سر هزیا و گو هم مرابو راج توربی آلمان و گو برا ما خلی دا و گو ما سر آلا با چوها تو جوا یادی تو چو بارد که گو هر طرفی جاتا بگی تشت آنها زنگین الفقیر اول که هر طرفی او کی تشت فقیر ها تیش جدی بی اشیا نمایی ای حتی بی اشیایی تکوی که سولا گدا قد حتی سولا گدا تمید که پانتوری وان قد پانتوری وان تمید که اینجا کنجی وان و دفتری وان قلمی وان نامینه چه تیب سری فقیر ها تیب آدا خودی تشتب زنگین ها نایی تشتب زنگین ها نایی
تشتی مفهم کی اب اون گنجا ای ایج نه واده هی ما عملی خود را باز کرد ایجا اون نه واده اون کانم گری خوب بد خواندن او خاطری گنجی زانه به گنج دار بد دار گلک تو بد تری بد دوینه اش ببی وی بشکی هی گدش اش حب سالی بد تو لمیجا وان دینی وان فنانی وان کلتورا وان تشتی وان تو آنها ره بی چه تش بد گری وانی ترشیا خورینه ای وقتی تو دینی بیرون ندی تو چی گرگ بوی جاهل بیمینی نه دینی خون ناس کنه تیش کیناس که کام گرگ بیشه یعنی هیچ زمانی گنجی هی خاطر گنجی زانه بن خو یاشتی بیم نم مسافر بی قیسام فهم کی اب